Gel kızım yazın. Bir onu get. Gel bunu get. Gel. Gel elini get. Güzel. Çayla. سلام. کلاس دوم فارسیشو باز کن. کشور یک داشتن سلام بفرم سلام بفرم ماشین بیان دارشید کشور ما داره چند رنگ پرچم داره؟ سه رنگ سفید فهم سفید قرمز
رنگ سبز نشانه چیه؟ سرسبزی. سرسبزی. رنگ سفید نشانه صلح و دوستی. ساکت بچه ساکت. رنگ قرمز نشانه دفاع از میهن و آزادی آن است. Silent. Va? Kimdir? Ne? Baba. دست همکاری دست 12 بذار خودش بیاره یاشار بذار خودش بیاره خود آزادی قندان را پر از قند می کند. با مادر قاشق و بشقاب را می شود. پدر قوری و استکان را به اتاق می برد. قاشق بشقاب قوری قندان آزاده قندان را پر از قند می کند. آفرین. راست فرجام کی میتونه من عباد حسن نژادم، مدیر آموزگار مدرسه شهید داوود مردانی. آفرین. به خاطر صعب العبور بودن مسیرم تا مدرسه معمولا 2-3 ماه در چادرهای عشایری میمونم. رمزا چی؟ ایستادگی و مقاومت کردن. این مدرسه در طایفه کشکولی کوچک از تیره کرمانی ایل قشقاییه. حمله و خود را نجات بده میگن چی؟ شجاع. Siz geçen yurdu hale koyan yurdaş yazım hele layla dayım siz gelen boynağına yan aşan garantinen ses birbirine koşan Murtekile bir dağdine sayan ben ezime sağ soluyum dayladayım درس دادن توی مدرسه چادری لذت و مشکلات خودشو داره. من بچه‌های کلاسم رو دوست دارم و تلاش میکنم هر روز چیزهای بیشتری بهشون یاد بدم. 345 آفرین به اضافه 147 آفرین. اینو با هم جمع کن برای ما. گوش بید کلاس دوم. حرف بزن. خب آفرین. کلاس دوم بذار خود شرک کنه. 4 حالا بخونش. 492 چند رقمیه؟ 3 رقمی. آفرین بشین. زینت یا پایت آفرین. 25 به اضافه 35 آفرین. به صورت تقریبی بنویس. در سرک خودش بنویس. آفرین بنویس. ساکت ساکت گوش بگی عاشق. آفرین. ساکت بذار خودش بنویس. آفرین. چند رقمیه؟ بخونش. 70. بفرما بشین. بچه‌ها کتاباتون بذارید تو کیفتون برید زنگ ورزش. بریم بیرم. برو. Yeah.
انگار از درختی چیره شد. شاپک بود آمد آنجا نشست و اون رنگ خود را باز کرد. آفتاب مهربان چون مادری گلهای نازکش را ناز کرد. پشت شیشه آفتاب مهربان. به نظر من معلمی در این مناطق به صبوری و صمیمیت بیشتری نیاز داره. بچه هایی که تنها تفریحشون مدرسه است و اگر معلم همراهی نکنه به مدرسه نمیتونن برن. مانند گلدان گلهای خانه بابای مامان. من دوست دارم پروانه باشم، فرزند خوب این خانه باشم. نهی از فرقی نه چندان بخور که از دهان برآید، نه چندان بخور که از ضعف جانت درآید. رنجوی را گفت دلت چه خواهد؟ گفت دلم چیزی نخواهد. آفرین. دست بزنید. من یار مهربانم، دانا و خوش بیانم، گویم سخن فراوان با اینکه بی زبانم، پروردم فراوان با اینکه بی زبانم. من سنم واسود و بیزان از من نباش. از من نباش. آفت من یارمه. آفرین. دست بزنید. خاموش و هنرنما مشت آن است که ببوید، نه آنکه عطار بگوید. دانا چو طبله عطار است، خاموش و هنرنما. نادان چو طبله غاز، بلند آواز و میان تهی. آفرین. دست بزنید. بالا سخن را دیشب تکان داد، ستاره در دستم افتاد. یک دانش را دادم به بابا، خیلی خوب. آن دیگری را دادم به مادر. دیدم که مانده یک دانه دیگر، آن را به بالا پرتاب کردم. این کارم در آفرین. دست بزنید. امیر بیا. این مدرسه 7 دانش آموز داره. فرشاد و ریحان کلاس اول، امیررضا و زینت و یاشکین کلاس دوم، یاشار و هانی کلاس پنجم هستند. چادرهای یاشار و یاشین از مدرسه فاصله زیادی داره و هر صبح نیم ساعت پیاده میان تا مدرسه.
این تیر 15 خانوار داره که شغل همه اونها دامداریه. بلدم شعر بگویم، بلدم قصه بخوانم، بلدم خستگیت را به سلامی بتکانم. این تیر ترک زبانن و من فارس زبان، ولی این تفاوت زبان تأثیری توی ارتباط خوب با بچه ها نذاشته. دنیا همه را دوست بدارم. شعرون از افشینه. به خاطر اینکه تیره باید کوچ کنه، امروز آخرین روز این مدرسه است و من بعد 3 ماه به خونه برمیگردم. برای همینه که الان باید چادر مدرسه را جمع کنیم. در این مسیر 40 روزه من هم همراهیشون میکنم. این تیره در دامنه کوههای سرمه است. این کوه در 100 کیلومتری شهر فیروزآباد استان فارسه. ایل قشقایی یکی از وسیع‌ترین و پرجمعیت‌ترین ایل‌های کشوره. این ایل تقریباً ترک زبان هستند. مرکز اصلیشون استان فارسه. اون منو برنامه کنه برنامه çadırı çekin oradan öyle. Ayı koy simi çağırdı bu simi çağırdı. Bilet. Bunun içine.
Gelme Şahin. Gelme. Gel. Selam mı? De selam gel. Kız gelme. Gelin. Var getir var. Uzun beni kadar diyet. Var şimdi. Var ne? Hadi gel. Hadi Andras. Bak, yığıştırın, doğru yığıştırın. Doğru nasıl onu getirmem. Babam, ben mekan diye verim. Şuna nahar bacay. Kuraki çıkalım yakarı. Bari nahar beyin bu konum. Başsınlar da kızım. Başsınlar. Bacay beyin böyle. Başsınlar. Hadi gelmeli. Naharaca beyin böyle. Başsınlar da. Kuda. Kuda. Hasan şeyde falan beyin. Gelmez etmen. Hele gel. Gel hemen garaja gidelim. Ve bu tarafı çok, bu tarafı çok sardı. Başını çekeyim bir tarafını verirsin bana. Ben tarafını. Yani tez yok da. Yoğunlurum ya. Dön de olmuş. Sana sorayım. Apolan de chuva. Çilek tamam mı? Ben. Başka olmaz. Fayşeli. اهالی این تیره اونقدر خونگر و مهربونند که تمام مدت اقامتم را توی چادر پدر فرشاد و زینت هستم. معلمی برای عشایر خیلی متفاوت‌تر از معلمی حتی توی روستاست. نبود امکانات مثل برق و آب و گاز به کنار، باید با ایل کوچ کنم. مثلا همین تیره برای ایلاق به سمت سرحد در استان کوکیلو بایر احمد میرن. Ya Allah. Bizim mahallelerimiz var ki orada kocarlar. Bir şey dağlar şöyle boşu. Hiç bilmedim ara gitmiş nadır nadır Vurum nadır heleptedir inşallah nadır İtizarlı ağla gözler yollanır Hiç eyvedine köç yerleşelim hay köç Ay sevmeşerim ay köç Köçeyi verdir biçeyverir Kızılanır canları Cilgeti kölge dolanır Aşağı gelecek dağları Bilmedim ara gitmiş nadır Vurum nadır heleptedir inşallah nadır
çeymez ve köç Hay elleşelim hay köç Hay serleşelim hay köç Köç eyvezim bir çeyvezim Kızılanı yağları Gün gitti kölge dolanır Aşağı gelecek dağları Karşımızda bir sütunun dağıdır dağıdır Bir kısmeti bizimle yağıdır yağıdır Uyan uyan uyanmayın çağırır çağırır Köç eymez ve köç Hay yerleşelim hay köç Hay serveşelim hay köç Köç eymezim bir çeymezim Dolana dolanır Gezi kölye dolanır Aşağı yere dolanır